السلام علیکم۔ کچالہ پروڈکشن دی تمام سنگت کوں بندہ ناچیز زاہد کچالہ دے طرفوں محبتیں بھرا سلام۔ دوستو، اڄ دی ویڈیو دے وچ چند ݙوہڑے گھن کے تہاݙی خدمت وچ حاضر تھئے ہیں۔ ݙوہڑا سݨسو جو اڄ خیر اے ڈھول اٻالہے او، اڄ خیر اے ڈھول اٻالہے او، ذری تھتھرو کوڑ کھٹیندے ہیں۔ نسے حسن کھسیندے شہزادہ، بس اکھ دا شوق مٹیندے ہیں۔ ساݙا زور تاں نئیں شالا جند جیویں، ہتھ جوڑ تے عرض کریندے ہیں۔ اݙوں شائق اے فرمان تھیا ہے، ساکوں چرک تھیندے اساں ویندے ہیں۔ ٻیا ݙوہڑا سݨسو جو اساں پیار اچ ایں مر مٹ ڳئے ہیں، اساں پیار کوں زینت سمجھا ہے۔ ساݙے سر دستار سلامت ہے، دستار کوں زینت سمجھا ہے۔ اساں راہ دے بارے نئیں سوچا، اساں دار کوں زینت سمجھا ہے۔ اساں عامر یار ہاں یاریں دے، ہر یار کوں زینت سمجھا ہے۔ جو کوئی کہیں دا کہنی ݙیکھ گھدے، کوئی کہیں دا کہنی ݙیکھ گھدے، ہر یار دے رنگ نرالے ہن۔ ہݨ پیار وی مطلب تک رہ ڳئے، اتھ پیار دے رنگ نرالے ہن۔ ہݨ پار اروار دی سدھ پئی اے، ݙٹھے پار دے رنگ نرالے ہن۔ اعتبار اچ عامر مار ݙیندن، اعتبار دے رنگ نرالے ہن۔ جو میکوں روز پہاڑ دے پندھ ݙیندی، میکوں روز پہاڑ دے پندھ ݙیندی، میݙے زخمی پیر ہن خیال کریں۔ میݙے نال جہان دے جھیڑے ہن، چؤ طرفوں ویر ہن خیال کریں۔ میݙے راہ دے انجم لوک سبھے، کھڑے شام سویر ہن خیال رکھیں۔ متاں کہیں جا بھل تے چھوڑ ݙیویں، میݙے دشمن ڈھیر ہن خیال رکھیں۔ جو تئیں ونڄ پردیس وسائے سانول، میکوں جاہیں کھاوݨ آندیاں ہن۔ نئیں پکریاں پیت دیاں پینگھاں ول، میکوں لاہیں کھاوݨ آندیاں ہن۔ چھاں چھپری مال مہاڳیں دی، میکوں آہیں کھاوݨ آندیاں ہن۔ تئیں مندرین نندراں ایں راہ ول، میکوں ٻاہیں کھاوݨ آندیاں ہن۔ آخری قطعہ سݨسو جو ٻئی شرط نہ میں تے بھاری لا، نہ مفتی ڳالھ اواری لا۔ چھڑے عاشق نئیں بدمعاش وی ہیں، یا ٻکیں پو یا یاری لا۔ دوستو، امید کرینوں ساݙی اڄ دی ویڈیو تہاکوں پسند آسی اور کمنٹس ݙے کے ساکوں لازمی ݙسیسو، اپݨی رائے دا اظہار کریسو جو ساݙی اڄ دی ویڈیو تہاکوں کیویں لڳی ہے۔ اور جیڑھے دوست ساݙے چینل کوں نویں ہن، انہاں کوں گزارش ہے کہ ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسن اور ساݙی آوݨ والی اپڈیٹ ضرور حاصل کریسن۔ اور اڳلی ویڈیو تک ݙیسو اجازت، اللہ حافظ۔ ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کرو تے گھنٹی دے بٹن کوں ضرور دباؤ تاکہ ساݙیاں روز دیاں ویڈیو تہاں تک آسانی نال پہنچ سکن۔